هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا. ألا فإن أحسن الكلام كلام الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، ألا وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول المولى في كتابه العزيز: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قال البخاري رحمه الله تعالى: باب الخطبة بعد العيد. حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا زباد قال حدث سمعت الشعبي عن البراء ابن عازب قال: قال النبي صلى الله عليه وسلم: إن أول ما نبدأ في يومنا هذا أن نسلي ثم نرجع فننهر، فمن فعل هذا فقد أصاب سنتنا، ومن ذبح قبل الصلاة فإنما هو لحم قدمه لأهله وليس من النسك في شيء. رواه البخاري رحمه الله تعالى. وقال شيخ الإسلام ابن تيمية الحراني عليه رحمة الله تعالى، قال: من كان مؤمنا به موقنا به تقيا لله كان لله وليا. اولا تقبل الله منا ومنكم يلي صاحب صف بانوين عيد نماز بيرت سبدان ايش تمبت ايش تم بانوين يوهي بيرت كاران يفكين روايات الملشو عامو كان اصحاب النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم من اصحاب ايش تمس عيد دعا كاران تقبل الله منا ومنكم قبول كرين چهنت مين عيد يا لكشي إيز دوس ونان سيام عاش ونان يقربين يسور يم تكبيرات تهليلات الله سبحانه وتعالى كرين يشاني تعرفت قبول معين تعرفت قبول واپس گئس ونون وإياكم چاني تعرفت كرين قبول سائر نهين تعرف كرين تو هندي درف الله سبحانه وتعالى قبول اگر عيد مبارك ونو يتشو جائز لا حرج بذلك والدين واسع في هذا الباب يات بابس من شو دين واسع بل شو بذاته عربي عيدكم مبارك اگر اس كشير فوئت شو ونان كوهين پرواي چونو يوس ات ريليتيد كي اس كتخين كارو عيد مبارك يسو قرباني شو يشو بود بار بیکگراؤنڈ شاہ آتھ بڑ بارو یعنی تیسا کتاب شاہ آتھ پیٹ آم سے لیکن بیکن بیانی توی کری ایون یم احادیث چی کتاب شاہ تیمن مجھتے شو بیان آمد کرن تفصیلا خاص طور سے یوس ترمزی اشارہ شاہ تحفت الاحوذی مبارک پوری رحمت اللہ تعالی علیہ انہیز تیمو شاہ کتاب الاضاہی یوشو تات وائر یہ زیاد کلام پر متاتمند وڈنش کہتے ہیں اس تو یاد تھے یاد عید پر صبح یہ کی اسے منان تحقیق الاخلاص از گیس اخلاص گسن پد تحقیق نیت شاید علماء والان سے نیت گیس درست گات سین شاید کہ از زانو یہ علم پارو اک خطر کرو کوشش ویرہن چیزن خطر چھ کوشش کاران ہے مگر علم اس کنچن از زیادہ کاران کی ہی تیل گیس سوال کی اخلاص کا چھوانان اخلاص چھوانان تصفیت العمل عن جمیع الشوائب الشرک تمام شرک چو لانتونش شرک چو بربادینش شرک چو ظلمنش ہر کا عمل بچاوین یہ چو اخلاص اچھ وانان نیت کا توانو اگر اس نیت چھ وانان نیت کس درست آسن امسا شو نیت خلوص یا شو نیت نفر یعنی امسی دل اسمس نیت آسن یہ کا توانو اچھو برائی راست تعلق عید بلکہ شو علماء کران مقاصد العیدن مز بیان تحقیق النیہ والاخلاص نیت چوانان العزم على فعل الطاعت تقربا للہ یہ قربانی آو انسان کرنی یعنی عید غسمز آو گی نماز پرنی عید نماز سنہ مطابق پر ایم یہ کو ظاہر لا
امچو دلس اندر تاون بس چھس پخت عزم کران صبح نسی گوڑے فجر پہ پخت عزم کران عید گاہس مز کر بہ یہ نماز ادا ام پت کر بہ قربانی یہ للہ فقط ام سی گس بہ اللہ سبحانہ و تعالی ہس قریب اللہ چھ قرآن مز فرمان فأي الفريقين أحق بالأمن كُس چھ دویو فریقو منز امنک حقدار ان كنتم تعلمون اگر تہ پتہ لگی ہرکن چھ کتھ چلان ابراہیم علیہ السلام سنز اکھ نفر چھ اکہ سائڈ بیس سائڈ چھ سوری دنیا اللہ سبحانہ و تعالیٰ چھ اکھ فرقہ کران ذکر کنی زون ابراہیم علیہ السلام بیس سائڈ چھ سوری دنیا مول ہیتھ گری کیا اتے چھ اللہ سبحانہ و تعالیٰ سورہ انعام یل تھی ارسطت آنورڈس پریو تچھ لیکن فأي الفريقين أحق بالأمن دیو فریقو منز کس چھ زیادہ امن حقدار ابراہیم یا امس مخالفین یم امس توحید اس پیٹھ چھ بربل ونان غبت کران ام سنز پیٹھ کین یت چھ اکھ نوجوان یہ چھ ونان اللہ تعالیٰ سن کنر واریاہ واریاہ کتھ اس تم پیٹھ کین کر قرآن چھ تفصیل کران امس بیان اللہ سبحانہ و تعالیٰ چھ ونان یمو دیو ابراہیم اک سائڈ بیاکھ گروپ یپر کمس چھ آمت ان کن تم تعلمون شاید کہ تہ لگ پتہ شاید کہ تھی کرو زان کوشش شاید کہ تھی زنو کہ مطلب ات مز کیا راز ات مز کیا تفسیری نقات فرمان اللہ سبحانہ و تعالیٰ در حقیقت چھ مسل یت کن الذين آمنوا ولم يلبسوا ایمانهم بظلم یمو ایمان اون تت ایمان ست کرنی یمو ظلم شامل کہین یمے شف اولئک لهم الامن وهم مهتدون یندے خطر چھ امن یندے خطر چھ ہدایت لطیف مختش اتمنز ابن قیم رحمت اللہ تعالی علیہ کرن بیان دپان یس یہ امن تو ہدایت چھ یہ توحید یل بستی مز یل ملکس مز یل سوسائٹی مز توحید آس تیل امن تیل ہدایت ات اپوزٹ اگر گھو تیل کیا ات اپوزٹ یتھ گھو تیل سیدی بد امنی تد شر شق علی اصحاب النبی صلی اللہ علیہ وسلم هذه الایہ یہ آیت گئی گوب پہن صاحب صوبن تمو ون کس اس مز یمس غلطی آس گئی یم ظلم آس پنس پانس ست کورم فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سا چھو ان الشرك لظلم عظیم یہ شرک اتھ اللہ سبحانہ و تعالیٰ سے غیر اللہ سے منگن غیر اللہ سے عبادت کرن یہ شرک مراد شاید کہ مین کت تیر پہ سمجھ تران دم چیز کر علماء بیان یت یہ قربانی واٹ بزاد ہی تحقیق سنت سنت سات سنت چ مضبوطی سان انسانس تھپ کریں فرمان نبی صلی اللہ علیہ وسلم یہ سا ذبح کور سم پہ فقط اصاب سنتنا سبوت سنی سنت تھی مے کن دھیان یمن یم سم پہ ذبح کور سوت سنت کس مقام یہ صحیح بخارس مزہ یم قبل نماز ذبح کور سہ لہم سہ عام صدقہ تمس قربانی مز کہین تیس پتہ چلو ضروری سنو خیال تھون پنہ زندگی مز عمومی طور پہ فرمان علی بن نبی طالب رضی اللہ عنہ تمس ونک لم تصلی فی المصلی یعنی فی المیدان اس میدان چھ عید گاہس مز کیاز پران تھی عید نماز علی بن نبی طالب رضی اللہ عنہ کافی قابل کافی انٹیلیجنٹ تم ون تمس دوپس لولا انہ سنت لصلیت فی المسجد اگر یہ سنت آس ہا نہیں اگر یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند طریق آس ہا کہین ضرور بس ضرور پڑھا بہ مسجد اندر عید نماز تاز اگر وہ حالات آن تھی یا رود پیو یا موسم دین اجازت تر صورتس مز ہو مسجد مز پڑھ نماز لا حرج بذلک لیکن اصل یہ کہ گھو عید گاہ نیرن تم ونان تمس ضرور بس ضرور پڑھا بہ تیل مسجد مز نماز مگر سنت طریق یہ خلیفۃ المسلمین علی بن ابی طالب
طالب تم چھ ونان تم دا بنچس نہ سنت چھ سنت چھ ضروری تھاف کرن ات پر چھ زوٹ ا کلام علماء کرن فرما علماء تریم چیز اس کرن چھ ایسے سو چھ اس کرن یہ ات مز تحقیق المال مالس چھ تحقیق کرن مالس تحقیق کرن کیا گئی وچھو اسلامی دنیا کیا چھو اسلامس مز کیا چھو ات وقار کاٹ اون مل یہ چھو پونس ات مز چھ پونس گژھا انوال یم بست چھ بست کننی یا کمس دمو اس فقراہن ات مز تہ چھ گژھا پونس مارکیٹ چھ بڑان تحقیق المال مگر تیوتا تہ چھ نہ کرن کیہ کہ یہ گژھہ مال سی پتہ أم سن مشغل روز ما تتھے کن جو روزن اتکن شریعت ونان چھے فرماوان تحقیق المال مطلب گو یہ یوس آسا یہ کاٹ انکت آت یا اس نو من عام کاٹ کے یہ شنو نارمل کاٹ من کی فرا ابن رجب رحمت اللہ تعالی علی یا سا چھو الذ اللہوم یہ چھو ساری اوپد لذیذ تو بہترین لحم آسا سوال چھو یہ ماز کیا چھو میوٹ آسا سوال چھو وہ تمت علماء من یہ مال کیا چھو میوٹ آسا اے افن یہ کٹ یہ کیا چھو میوٹ آسا فرماوان آت من چھو زچیز گتا شامل آپ چھو گتا آت من شامل تقرب للہ یہ چھو اللہ تعالیٰ سند قدر بیاک چیز چھو ام سند دلک تقوی گتا آت من شامل یعنی یہ زچیز رلی فرما ابن رجب یہ چھو بنان لذیذ ترین مال زیادہ تو تجرب کرم زندگی یہ چھو تجربہ تھی کات بنان سو ابن رجب ات مز زی چیز گسان جمع اخ چھ گسان تقوا جمع بیئی چھ گسان ات مز تقرب اللہ تعالی س قریب گسان جمع تکیاز اللہ سبحانہ و تعالی چھ فرمان لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن ینال التقوا منکم اللہ سبحانہ و تعالی چھ یہ ماز واتان کہین یہ چھ خون تہ پتھر ترو یہ چھ اللہ سبحانہ و تعالی س واتان کہین بلکہ اللہ سبحانہ و تعالی چھ تہندی دلچ کیفیت واتان و تقوا اتیان الاوامر و اجتناب النواہی یم اللہ تعالی ہن منع کر کام تم نش منع روزن یم اللہ سبحانہ و تعالی ہن مٹ تھی کام تم بجا انی یہ چھ تقوا یہ چھ خلاص کران علماء تقوا قال ابن رجب دپان تقوا گو یہ تی کہ اذا امر بشیء اگر کن چیز حکم آو دن شریعت من ام پت کرک ث ان یتقی سکری پت ہٹ ستا اگر آؤس ون کہ منع ہوت پت ون اس کر کران چھ یہ تقوا یہ چھ خلاص تقوا فرما علماء کی اس تحقیق المال چھ ونان ابن مسعود رضی اللہ عنہ عدت الصابرین و ذکیرت الشاکرین چھ کتاب اکھ لیچمت ابن قیمن دبا ون ابن مسعود جلیل قدر صحابی رضی اللہ تعالی عنہ دپن الدنیا دار لمن لا دار لہ دنیا چھ تم سن ٹھکان تم سن ٹھکان تم سن کہیں ٹھکان چھ و مال لمن لا مال لہ تم سن مال یس نہ کہیں مال چھ فرماوان ولها يجمع من لا عقل له اچھ جمع کران سو یمس نہ عقل چھ آسان کی یعنی ام سن مقصد چھ دنیا چھ قربانی مز تہ ژھانا پنی طریق پنی پوس یعنی مطلب ام چھ اتی یہ ہوئی گوما ام چھ اتی دنیا گوما اگر یہ مقصود بنو ام ات کیا علاج ات چھ علاج سبن پوس وول مگر عثمان رضی اللہ عثمان چھو دپان سال علماء دپان عثمان رضی اللہ عنہ سید ممن خمیر چھ تمس ہی ماس نہیں چھ پوس اگر محلس مدو محل ربی کرو جمع تیل تی واتن تمس سے ربین تو شوز میں گتی وان سامن فرمان دپان لیس فی قلبه مال ولیکن بیده دپان عثمان اس یوت رضی اللہ تعالی عنہ تم سندس دلس مند اس نو مال کہین تم سوز اتس مز مال یہ واریا سترین کا تم سوز اتس کیت مال کافی مگر دلس مز اس نو مال کہین تکیازی دلس مز اگر تم جائے دیچے مالس تیل روز ہسو مالس کن
نا تم دسن دلس مال جاي كين تم توسو اتس كت سوس الله سبحانه وتعالى سن بيت من سو خارج كران جت كين اس پتا چھ فرما علي بن ابي طالب رضي الله عنه اگر مے پت پتے گوريو چھ قربانی من چھ پوس گچھن والو مال چھ ات مز موجود مال چھ ہتوت کاٹ اصل کاٹ زبر جان سوری ٹھیک مگر دبا اگر یہ مقصد بنو تس تل تیزی یا تل کیا گچھ تل تیزی گوڑے چھن من اد دنیا یا سا چھ دارن تو دار اخ من سہ فیہا حرم یمس یہ صحت مند چھ آتی سو گچھ بڑھ یس آتی صحت مند چھ آزان دنیا مند سو گچھ بزرگ تمس یہ کمزوری ومن سقم فیہا ندم یس یت دنیا مند بیمار چھ گسان سو چھ ندامت یوت آسان چوبیس گھنٹہ یس یت دنیا مند روزان چھ روزت اوس بیمار دود کورن ڈائلسس چھ کرن کڈنی گو کیا تام ہارٹ گو سٹنٹ آو تر یم چیز روزن جاری مگر یل و سٹنٹ پت بچو امس ندامت یوت باقی ندامت ومن افتقر فیہا حدن اس یت دنیا من فقیر آس پوس آس کہین سہ آس غمس مز مے چھ روپیے سہ آس ات پریشانی مز یت کیا اڑین لگن عادت دہس راتس اس کیا کھو اس کیا دیت اس کیا مستوراتن خاطر یہ کت لازمی سوری تھو تم موجود اس کیا دیت اس کیا کھو اس کیا چھ تک کیا تم یہ امس زی دود امس زنانی امس مردس امس دلس تود امس دلس من ززر سو ززر پتہ کرنا ماذا تقولین یا مسلمہ ونا ژ کیا ونانی ثنا تمیز یہ علماء اگر آخ بت میون کھی انسان تم پتہ پہ الحمد للہ شیخ بن باز رحمت اللہ علیہ پان آخ بت میون پتہ پہ الحمد للہ تمس و شاگرد دپس شیخ تھی کھانا آخ بت میون پہ پہ الحمد للہ تو تورے فکر مگر تھی کیا ہر بت منٹس پہ پہ الحمد للہ دپان جو پتہ چھ کہین آخ بت میون کھو مے بہ مار دم ہکا کھیت نا ہکا اس لیے ثن مے الحمد للہ پہ وچ ون مے کیا کور ہمو کیا اون تمو کیا یہ چنا بے زوٹ کس کہیں قربانی تہ پن طریقہ یس عبادت چھ شریعت لاسٹس تر مز تشر طریق کر چلی نی بل ضروری خیال تھن تحقیق المال رومن افتخر فیہا حزن اس یہ فقیر رود سہ روز غمگین سہ روز پریشان تمس کھی دنیا پریشانی کھی تمس لا یہ دنیا یوتھ تم ات دوران پتہ تم ونان اچھ کہین حالانکہ اگر تم صبر کرن شکر کرن تمن اس اعلیٰ درج تمن گھا قبر آسان اگر تم یہ کرن اللہ سبحانہ و تعالیٰ کرن سانین اسلافن قبر پر نور اللہ سبحانہ و تعالیٰ کرن اس تم معاف فرمان علی رضی اللہ عنہ اس لیے کام کیا کام اچھے یہ ذہنس من پریشان گزن کہین یہ دنیا مز تھو یہ موٹ کت اخ یاد وفل حلال اس گنی ومن استغنا اس گنی فتن سہ گھ فتنس مز انوالو یمس پوس آس زیاد اگر وچو تھی اکثر بدکار دنیا من تم پوس و تر ریزن یہ تم فتن شکار گمت تم پنس زامس مز اس ہو اس ہسا یہ کن سٹوری واضح کتاب اللہ مز تو پور دنیا مز وچان فرما ام پتہ ون تو موٹ کت اخ یاد اگر حلال اسو کھیوان اگر حلال اسو یا دنیا اندر تک حساب سرسی وفی الحلال الحساب وفی الحرام النار ونان یت کس حلال حساب یت کس حرام نار ہٹ تو مٹ یہ گئی مال تحقیق علی رضی اللہ عنہ سنز اعلیٰ انٹیلیجنس تم کت کن سمجھان کت مچ مچ کت مستوراتن خطر کرو اخ زت بیان ان خطر خطبہ الگ دیوان نبی صلی اللہ علیہ وسلم عید گڈنک لازم اسطر والحجاب لازم ان سطر تو حجاب گرس اندر نبر اندر موٹ کت اگر ان فکر تر گر پن محرم آسان مہارم آسان مول بوئے خاندار باقی سیری یہ گرس من آسان مہارم تمن تیز پرد کرنچ کہین تہ ضرورت اگر ان موٹ کت فکر تر شاید تہ مسل گھن آسان بی مردن ہند مسل تہ گھن آسان ان عقلن پہ پرد پیومت ان کتھ فکر تران ان خطر نصیحت کہ اندر چھ پرواہ کی
اتھ بت تو یل نارمل آئے روزو کہیں پرواہ چھ بلکہ گائے بیگا اگر کلس دج روز نی کہین پنس محرمس تھی کہیں پرواہ چھ تھی نا وچمت ٹوٹ آو کلس تھو دج ٹھٹس تھی ہوں کلس دج تھی کہین ٹوٹ آو ٹوٹ آو موج کور ٹوٹ آو کلس تھو دج ٹھٹس تھی ہوں کلس دج تھی کہین پرواہ چھ سمجھو کت تر مگر یتھے یہ گھر نیبر درائے ام پتہ سوری سورے نور امس پہ لاگو گھان ام پتہ سوری سورے آزاد امس پہ لاگو گھان اس لیے یم کرن سٹھا سٹھا سترو عفت کوشش سٹھا سٹھا ہچن کوشش گھر نیبر درائے ٹوٹلی بدل اخ کام ہر پہ ون تم جلباب امک سٹھا بلکہ یہ شعار اسلام ات کن خانے کعب قربانی مسجد عید گاہ شعار اتھے کن زنانن حجاب کر شعار اسلام ات اس بدرت ون سافر حجابس اس بدرت کیا ون میشر پہ سینی اسلام من خرج گس حجابس بر بل اللہ تعالیٰ کن تاز یہ اسلامی شعار دم کت تم یاد شکر تو صبر پہلو ثانہ پنس زندگی من تاز امس خاندر بروٹ تک لائف آسان یہ مالس ہٹ تو مٹ تم پہ خاندر پتہ یہ خاندارس ہٹ تو مٹ مگر امس ذمہ داری بڑ ذمہ داری گوڈ تو پتہ تام چس مل سن ذمہ داری ام پہ یہ ماجیز تس یعنی ام پہ امس خاندار سن ذمہ داری تم سند حق امس پنس مالس ماجہ کھت تم سند حق خاندار سلس ماج خط مگر خاندار یل خاندار آس نوز آو ڈرگ کرت پزار ولنس چوب دس ہس یہ کورنس تو تیل کور تیل سن خاندار آسان کی بدل بدل نفر تیل تم اگر وہ بین مزوس تو تیل پہ علما بدل چیز ونان تمس زن پہ مکلون پان اگر خاندار بین مزو تھی میری کتھ سمجھ گو خاندار گھر تمہ آئی آس مگر امس تیسا بڑ ذمہ داری یہ کر شکر خاص طور سے کر علاج اس ٹوینٹی فور انٹو سیون گودی میڈک پہ آپ چلان امس ضروری علاج امس ضروری علاج کر ذکر کریں اذکار کریں تلاوا کریں اس بچن ہم مکل گرچ مکلو سارے کام کر تم کر اللہ تعالیٰ سن رضا خطر نہ کہ خاندار خوش کر نہ ہش خوش کرنے خطر نہ ونان حیر باب خوش کرنے خطر سہ کرک سوری اللہ تعالیٰ سن خطر خاندار سن عزت برقرار تاؤن تم سند حقوق تک ادا سوری اللہ تعالیٰ سن خطر صبر تو شکر سان یہ ات من ضروری یہ خیال تاؤن ادروائز گھنٹہ زیادہ مشکل فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دنیا سوری ات دنیا متا صحیح مسلم من فائدہ تلن وول چیز یہ لار المر ات وخیر متا المر ات الصالح یہ اگر لار کا چیز سہ نیک زن سو مسترات سوچ پانے بہسا سو نیک زن امس متعلق نبی صلی اللہ علیہ وسلم وون کہ سوری دنیا بکواس سوری دنیا کہین بیس روایت اس اندر یہ لار نیک زن یہ صحیح مسلم من حدیث تو مسترات سوچ بچن نی تربیت امی آئی کر بچین امی آئی تربیت کر کیا گھان یہ عید ہند پیغام ہند خطر یم سدھار پن لائف ام اعتبار بیش ذکر اللہ ایام معدودات ات کن یہ رمضانس متعلق ون اللہ سبحانہ و تعالیٰ ہن اتھے کن نمن دہن متعلق آمت بیان کرنا ایام معدودات ذکر اللہ دعا نبی صلی اللہ علیہ وسلم سن کثرت سان دعا کرن یت پہ بلکہ بہت وچان رات کتاب الاذکار امام النووی سن سٹھا سٹھا دعا وچ میں تات من سٹھا سٹھا یم اذکار وچ میں تات من بلکہ بہت یچان تم سری بیان کرن تئی وقت مدارد ون تھو اس ات متعلق یوتا یاد کہ ذکر چھ کرن اللہ اکبر کبیرا و بکرۃ و اسیلا اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد بلکہ یت امت صفت یتھے تھزرس آسن کھسان ہم آسن تھزر وز تر اللہ سبحانہ و تعالیٰ سن بڑائی بیان مثال کھان کھت حالس مز تی ون سو اللہ اکبر کھان کھت بالس پہ کھان کھت تھود کن تہ مقامس پہ تی کر اللہ سبحانہ و تعالیٰ سن بڑائی بیان یہ یت امت شرف ہمن اللہ تعالیٰ سن بڑائی کر بیان تمہ علاوہ ہم دعا کریں یوتا زار پار اللہ تعالیٰ کرن یوتا زار پار اللہ تعالیٰ پن مسل مسائل تمن اس بد امنی اس ڈکیتی اس کرائم یہ گھان تک کرائمس علاج
شرك گژھنش پات ہٹن جس میں سٹارٹس وون بے اللہ سبحانہ و تعالی زار پار کرن اللہ سبحانہ و تعالی اس منگو کہ اللہ سبحانہ و تعالی کرن سانی عید قبول اللہ سبحانہ و تعالی کرن اس مسائل حل اللہ سبحانہ و تعالی کرن سانی دلن ہند حال درست اللہ سبحانہ و تعالی کرن سانی نماز قبول اللہ سبحانہ و تعالی کرن جی عید نماز قبول اللہ سبحانہ و تعالی کرن یہ رت یت من اس وون تے اللہ کرن پنس دربارس من قبول اللہ سبحانہ و تعالی کرن سارنی سانی ابو اجداد مغفرت اللہ سبحانہ و تعالی کرن یم اس زندہ چھ زندہ مغفرت اللہ سبحانہ و تعالی بخشن اس سارنی اللہ سبحانہ و تعالی کرن اس پر رحم اللہ سبحانہ و تعالی کرن اس پر رحم ال بی یمو یت مدد چھ کورمت ایتو اسو تے وچمت تمامو یمو یت مسجد دنیا چترم سیر سی ہت اپار تے اللہ سبحانہ و تعالی کرن تم سارنی مغفرت پتم لائٹ گزرے یم کیا چھت ونا منیر صاحب اس فادر بوس تم سات نبرے تم سات بوز میں یہ اسد اللہ ٹھاکر صاحب اللہ تعالی کرن تم تم مغفرت اللہ سبحانہ و تعالی کرن سارنی اس مغفرت اللہ سبحانہ و تعالی کرن اس جنسی مغفرت یہ عید کرن قبول اس قربان کرو اللہ سبحانہ و تعالی کرن اس سوری قربان پنس دربار اس قبول بیٹھے اکت یاد لاسٹ اس اس میں منسی ونن ات من چھ یہ حصہ آسان کرنی بلکہ چھ قربانی اندر مسائل سے تعلق تھوان ات من کرون اس پنہ لوکیلٹی مز یم ڈاؤن کارڈن چھ یم غریب چھ مساکین چھ بلکہ یس مسکین چھ مسکین چھ تمس ونان سو چھ تیوت سو منگی نہ کہین کتاب اللہ چھ ونان یہ چھنڈ زون امس ونان القانع یہ قناعت آسان کران یہ آسان کران ام سن زنان تہ آسان قناعت کران مشکل سان پنہ بچن کھاناوان چاناوان کتاب اللہ چھ ونان یہ چھنڈ زون امس تہ دیزی ماز بلکہ چھ مقصد تم کھاناون چاناون فرمان ابن تیمیہ یتیم کھاناون مسکین کھاناون عیزن پہ یہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کورمت جیری حضما اندی والعلم عند اللہ علیہ توکلت و الیہ انیب سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک والسلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ